پريالو مان خبر شامل ڪيون ٿا عمران علي اوٺو جي رپورٽ مطابق ته سنڌ ڪامريڊ آرگنائيزيشن پاران سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ لاء ثقافتي پروگرام پريالو ڀرسان ڳوٺ ماڳن ٽڳڙ ۾ منعقد ڪيو ويو ثقافتي پروگرام ۾ مختلف سياسي سماجي اڳواڻن شرڪت ڪئي پروگرام جا مهمان خاص اسٽيپ فائونڊيشن جي چيئرپرسن ميڊم شائسته بلوچ جنا اعزازي مهمان عبدالجبار ٽڳڙ، سماجي اڳواڻ وقار احمد ڦلپوٽو، اسٽيپ فائونڊيشن خيرپور جي جنرل سيڪريٽري تسليم احمد ڪورائي، سماجي اڳواڻن صابر حسين مهيسر، ظهير لاڙڪ، ايڊوڪيٽ طارق حسين لاڙڪ، اديب ممتاز علي رڏ، شاعر انور پرديسي، استاد مظهر پيرل جلباڻي، الله بخش ٽڳڙ ۽ سوين سياسي سماجي اڳواڻن پڻ شرڪت ڪئي. سنڌ ڪامريڊ آرگنائيزيشن جي اڳواڻن ۽ پروگرام سڏائيندڙ فضل الرحمان ٽڳڙ، مظهر علي ڦلپوٽو، رياض حسين جلباڻي، صابر حسين ٽڳڙ سميت مختلف اسڪولي شاگردن تقريرون ڪيون ٽيبلوز پيش ڪيا جن کي اسٽيپ فائونڊيشن جي چيئرپرسن ميڊم شائسته بلوچ جن شيلڊيون ۽ سرٽيفڪيٽ پڻ ڏنا سنڌ ڪامريڊ آرگنائيزيشن جي عهديدارن آيل مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪ ٽوپي تحفي طور پارايو.